1990-يىللارنىڭ ئاخىرلىرىدىن باشلاپ ئىشقا كىرىشكەن ۋە 2017-يىلدىن بېرى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك كۈچلىرىنىڭ بازىسى دەپ قارىلىۋاتقان غۇلجا ناھىيەسىنىڭ قارىياغاچ يېزىسىدىكى ئالتۇن كاندا كان گۈمۈرۈلۈپ چۈشۈش ۋەقەسى يۈز بېرىپ، 18 ئىشچى كان ئاستىدا قامىلىپ قالغان. خىتاي خەۋەرلىرى تورىنىڭ بىلدۈرۈشىچە، بۇ ۋەقە ئىشلەپچىقىرىش مەھسۇلاتى ئېلىپ بېرىلىۋاتقان مەزگىلدە يۈز بەرگەن بولۇپ، 40تەك ئىشچى كان ئاستىدا ئالتۇن قېزىۋاتقان ئىكەن. خىتاي خەۋەرلىرى تورىنىڭ بىلدۈرۈشىچە، 24-دېكابىر كۈنى چۈشتىن كېيىن سائەت 1دىن 40 مىنۇت ئۆتكەندە يۈز بەرگەن بۇ ۋەقەدە 22 ئىشچى ئامان-ئېسەن كان ئاستىدىن چىقىرىلغان، 18 ئىشچى كان ئاستىدا قامىلىپ قالغان ئىكەن. ئاتالمىش شىنجاڭ رەڭلىك مېتال سانائىتى گۇرۇھىنىڭ بىخەتەرلىك دىرېكتورى لۇ ۋېي نۆۋەتتە 18 ئىشچىنىڭ دېرىكى يوقلۇقىنى ئېيتقان. خىتاي تاراتقۇلىرىدا قۇتقۇزۇش ھەرىكىتىنىڭ جىددىي ئېلىپ بېرىلىۋاتقانلىقى، 300دەك كىشىنىڭ سەپەر قىلىنغانلىقى قەيت قىلىنغان بولسىمۇ، لېكىن كان گۈمۈرۈلۈپ چۈشۈشىنىڭ سەۋەبى كان ئاستىدا قالغان ئىشچىلارنىڭ كىملىكى، مىللىتى ۋە كان ئاستىدىكى بىخەتەرلىك تەدبىرلىرىگە ئائىت ھېچقانداق ئۇچۇر بېرىلمىگەن. 1995-يىلى قۇرۇلۇپ، 1996-يىلدىن باشلاپ رەسمىي ئىشقا كىرىشكەن قارىياغاچ ئالتۇن كانى خىتاينىڭ غەربىي رايون ئىلى ئالتۇن چەكلىك مەسئۇلىيەت شىركىتىگە قاراشلىق بولۇپ، بۇ شىركەت ئاتالمىش شىنجاڭ رەڭلىك مېتال سانائىتى گۇرۇھىغا تەۋە ئىكەن. ئەينى ۋاقىتتا خىتاي دائىرىلەر بۇ ئالتۇن كاننى ئېچىشتا شەرقىي تۈركىستاندىكى نۇرغۇن ئۇيغۇر دېھقان چارۋىچىلىرىنى مەجبۇرىي كۆچۈرۈپ، يەرلىك ئاھالىلەرنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغىغان. شۇنداقلا مۇھىت قوغدىغۇچىلىرىنىڭ قارشىلىقىغا ئۇچرىغان. لېكىن خىتاي دائىرىلىرى ئۆزلىرىنىڭ پىلانىدىن ۋاز كەچمىگەن ئىكەن. 25-دېكابىر كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى كېڭەيتىلگەن يىغىن چاقىرىپ، نۆۋەتتىكى مۇھىم مەسىلىلەر ۋە كەلگۈسىدىكى خىزمەت پىلانى توغرىسىدا مۇزاكىرە ئېلىپ بارغان. يىغىنغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى، ھەر قايسى دۆلەتلەردىكى ۋەكىللىرى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قوللاۋاتقان 75تەك ئاممىۋى تەشكىلاتلارنىڭ مەسئۇللىرى بولۇپ، جەمئىي 150 ئەتراپىدا كىشى قاتناشقان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا رىياسەتچىلىك قىلغان بۇ يىغىندا ئالدى بىلەن ئىجرائىيە رەئىسى ئۆمەر قانات 2022-يىلى ئېلىپ بېرىلغان خىزمەتلەر توغرىسىدا تەپسىلىي مەلۇمات بەرگەن. دۇقې رەئىسى دولقۇن ئەيسا 2023-يىلدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ جىددىي ئېلىپ بېرىشقا تېگىشلىك خىزمەتلىرى توغرىسىدا توختىلىپ، ئەڭ ئاخىرقى نىشانىمىز ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش دېگەن. 2022-يىلى 5-ئايدا ميۇنخېندا چاقىرىلغان مىللىي كېڭەش بىلەن 11-ئايدا بېلگىيەدە چاقىرىلغان ئۇيغۇر مۇنبىرى يىغىنىدا بۇ ھەقتە قىلىنغان قارارنى خەلقئارا مەتبۇئات بىلەن ئورتاقلاشقانلىقىنى، بۇنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن 2023-يىلدا نېمىلەرنى قىلىش كېرەكلىكىنى، بىرىنچى بولۇپ خەلقىمىزنى تەربىيەلەپ، ۋەتەن ئىچىدىكى خەلقىمىزگە ئاڭلىتالمىساقمۇ، ۋەتەن سىرتىدىكى خەلقىمىزگە خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق بىلەن خىتاينىڭ دۆلەت تېررورلۇقىنى ياخشى چۈشەندۈرۈش كېرەكلىكىنى، خەلقىمىزگە تارىختىن ساۋاق ئېلىپ، قايتىدىن خىتاينىڭ ئالدام خالتىسىغا چۈشمەسلىك كېرەكلىكىنى چۈشەندۈرۈش، خىتاينىڭ ئىنسانىيەتكە، دېموكراتىيەگە، دۇنيا تىنچلىقىغا خەۋپ ئېلىپ كېلىدىغانلىقىنى دۇنيا جامائەتچىلىكىگە ئاڭلىتىش كېرەكلىكىنى تەكىتلەپ، 2023-يىلى پۈتۈن دۇنياغا شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرەپتىن بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىنى قوبۇل قىلدۇرۇش ئۈچۈن بارلىق كۈچ بىلەن تىرىشىپ، دۇنياغا تارىخىي ۋە قانۇنىي پاكىتلار بىلەن ئۈنۈملۈك چۈشەندۈرۈش، ئاساسىي قانۇن لايىھەلەرنى تەييارلاش كېرەكلىكىنى بىلدۈرگەن. ئۇ يەنە 2023-يىلدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى پائالىيەتلەرنى كۈچەيتىپ، 2023-يىلى فېۋرال ئېيىنىڭ ئاخىرىدا 52-نۆۋەتلىك كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئومۇمىي يىغىنىدا بۇ يىل سېنتەبىر ئېيىدا ئېچىلغان 51-نۆۋەتلىك كىشىلىك ھوقۇق ئومۇمىي يىغىنىدا رەت قىلىنغان ئۇيغۇرلار ھەققىدىكى قارار لايىھەسىنى قايتا كۈن تەرتىپكە ئېلىپ كېلىشكە تىرىشىدىغانلىقىنى، ئۇنىڭ ئۈچۈن ھەر قايسى دۆلەتلەرگە بولغان دىپلوماتىيەلىك پائالىيەتلەرنى كۈچەيتىپ، شۇنداقلا BDTنىڭ بىزنىڭ خىتاي بىلەن يۈزتۇرانە تۇرۇپ كۈرەش قىلالايدىغان بىردىنبىر خەلقئارالىق مەيدان ئىكەنلىكىنى، شۇنداقلا 27 دۆلەتتىن تەشكىل تاپقان ياۋروپا ئىتتىپاقىدا پائالىيەتلەرنى كۈچەيتىش، 57 مۇسۇلمان دۆلەتلەرگە بولغان تەشۋىقات خىزمىتىنى كۈچەيتىپ، بۇلارنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن كۈچ چىقىرىش قاتارلىق مۇھىم بولغان خىزمەتلەرنى تونۇشتۇرغان. كېڭەيتىلغان يىغىندا دولقۇن ئەيسا 2023-يىللىق خىزمەت پىلانىنى ئوقۇپ ئۆتكەندىن كېيىن، يىغىن ئەھلى خىزمەت پىلانىغا بولغان كۆز قاراشلىرى، تەكلىپ پىكىرلىرى ۋە قوشۇشقا تېگىشلىك مەزمۇنلارنى ئوتتۇرىغا قويغان. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى پارلامېنتى باشلىقى مۇستاپا شەنتوپ جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغاننىڭ نوبېل تىنچلىق مۇكاپاتىغا نامزات كۆرسىتىلگەنلىكىنى بىلدۈردى. مۇستاپا شەنتوپ ئەنقەرەدە پارلامېنت مۇخبىرلىرى بىلەن كۆرۈشكەندە سۆز قىلىپ، جۇمھۇر رەئىسى ئەردوغاننىڭ 24-فېۋرالدىن بۇيان داۋاملىشىۋاتقان رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا خاتىمە بېرىش ئۈچۈن زور كۈچ سەرپ قىلغانلىقىغا ئىشارەت قىلىپ، جۇمھۇر رەئىسى ئەردوغاننىڭ نوبېل تىنچلىق مۇكاپاتىغا نامزات كۆرسىتىش توغرىسىدا ئىلتىماس سۇنغانلىقىنى، باشقا دۆلەتلەرنىڭ پارلامېنت باشلىقلىرى ۋە پارلامېنت ئەزالىرىمۇ بۇ ھەقتە ئىلتىماس سۇنىدىغانلىقىنى تەكىتلىگەن. جۇمھۇر رەئىسى ئەردوغاننىڭ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىش ئۈچۈن كۈچ سەرپ قىلىپ، ھەر ئىككى تەرەپ بىلەن كۆرۈشەلەيدىغان بىردىنبىر رەھبەر ئىكەنلىكىنى تەكىتلىگەن شەنتوپ، جۇمھۇر رەئىسى ئەردوغانغا نوبېل تىنچلىق مۇكاپاتىنىڭ بېرىلىشىغا ئىشەنچىسى بارلىقىنى بىلدۈرگەن. 2023-يىلدىن باشلاپ ئىستانبۇلدىكى بارلىق قاتناش قوراللىرىنىڭ باھاسى 29,1% ئۆستۈرۈلگەن. ئوقۇغۇچىلار كىرا ماشىنىسى، يەنى سېرۋىسى 19.95% ئۆستۈرۈلگەن. بۇ بويىچە بولغاندا، 2023-يىلى 1-يانۋار كۈنىدىن باشلاپ قاتناش قوراللىرىنىڭ باھاسى تۆۋەندىكىدەك بولىدىكەن. نورمال تولۇق ئېلېكترونلۇق بېلەت ھەققى 9 لىرا 90 كۇرۇش، بۇرۇنقى باھاسى 7 لىرا 67 كۇرۇش. ئوقۇغۇچىلار ئېلېكترونلۇق بېلەت ھەققى 4 لىرا 83 كۇرۇش، بۇرۇنقى باھاسى 3 لىرا 74 كۇرۇش. ئوقۇتقۇچى ئېلېكترونلۇق بېلىتى 7 لىرا 9 كۇرۇش، بۇرۇنقى باھاسى 5 لىرا 49 كۇرۇش. نورمال ئايلىق بېلەت 770 لىرا، بۇرۇنقى باھاسى 602 لىرا. ئوقۇغۇچىلارنىڭ ئايلىق بېلىتى 140 لىرا، بۇرۇنقى باھاسى 109 لىرا. تاكسىلەرنىڭ باشلىنىش ھەققى 12 لىرا 65 كۇرۇش، بۇرۇنقى باھاسى 9 لىرا 80 كۇرۇش. سېرىق تاكسىنىڭ 1 كىلومېتىرلىق مۇساپە باھاسى 8 لىرا 51 كۇرۇش، بۇرۇنقى باھاسى 6 لىرا 30 كۇرۇش. سېرىق تاكسىنىڭ ۋاقىت كۆرسەتكۈچىنىڭ 1 سائەتلىك باھاسى 100 لىرا 80 كۇرۇش، بۇرۇنقى باھاسى 67 لىرا 20 كۇرۇش. مىنىبۇس، يەنى كىچىك ئوتوبۇسنىڭ ئەڭ قىسقا مۇساپىسىنىڭ باھاسى 7 لىرا، بۇرۇنقى باھاسى 5 لىرا 25 كۇرۇش. مارماراي، يەنى ئاسىيا ياۋروپا قىتئەلىرىنى ئىستانبۇل بوغۇزى دېڭىز ئاستىدىن تۇتاشتۇرىدىغان تېز پويىزنىڭ ئەڭ ئۇزۇن مۇساپىسىنىڭ باھاسى 21 لىرا 91 كۇرۇش، بۇرۇنقى باھاسى 16 لىرا 97 كۇرۇش. ئوقۇغۇچىلارنى توشۇيدىغان مىنىبۇسلارنىڭ ئايلىق ھەققى ئەڭ قىسقا مۇساپە 792 لىرا، بۇرۇنقى باھاسى 660 لىرا. ئىشچى-خىزمەتچىلەرنى توشۇيدىغان 10-17 كىشىلىك مىنىبۇسنىڭ ئايلىق ھەققى 422 لىرا 41 كۇرۇش، بۇرۇنقى باھاسى 352 لىرا 15 كۇرۇشلارغا ئۆزگەرتىلگەن.